السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک غیر مسلمے آ وفات بوتا اور مردم آئی واسطہ نیک دعائی کنگا ہاں، مغفرت دعا کنگا ہاں، اللہ جنت نصیب بکن۔ فیس بک ءَ، واٹس ایپ ءَ اور بعض وتی اسٹیٹس بھی ہمیں جتا کہ اللہ آئی مغفرت بکن۔ تو اے حوالہ ءَ جست کنگ ءَ ایں کہ شرعاً اے عمل چون ایں کہ یک کافرے واسطہ استغفار کنگ اور جنت دعا کنگ چون ایں؟ تو اے حوالہ ءَ درستاں چہ ساری اے مسئلہ سمجھگ لوٹی، فہمگ لوٹی۔ قرآن کریم ءِ تہا سورہ توبہ ءَ گا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنتا، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم۔ وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم۔ اے سورہ توبہ ءِ آیت نمبر 113 و 114۔ بخاری شریف اور مسلم شریف ءِ توکا اے آیت ءِ شان نزول ایں، واقعہ نزول ایں، آئی وڑا ایں کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ناکو ابو طالب، آ مسلمان نہ، بلے آئی ءَ تمام زندگی ءَ واجہ حمایت کو، واجہ حفاظت کو، اور وتی برادری ءِ توکا، خاندان ءِ توکا، سیاد و وارثانی توکا کسی ہبر نہ زو۔ واجہ ءِ چاہت ہمیشہ کہ ای کجام نہ کجام وڑیا کلمہ بوانی، مسلمان بہ بی اور ایمان بیاری، تاکہ قیامت روچ من اشی شفاعت کت بکناں اور ای جہنم ءَ چہ بہ بچی۔ وہدے کہ سکرات موت ءِ وہد اتک اشی، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اشی فکر ءَ کہ ای کلمہ بوانی تاکہ اشی کار آسان بہ بی۔ واجہ اشی کرا شو، اودا ابو جہل، عبداللہ ابن امیہ پیسرا موجود اتاں۔ واجہ فرمائند کہ منی ناکو، بگوش لا الہ الا اللہ، من تئی بخشش ءِ واسطہ کوشش کناں۔ ابو جہل گوشگا لگے کہ تو عبدالمطلب ءِ دین ءَ یلا دئے۔ واجہ بار بار وتی گپ دورائینت، بلے ہر رندا ابو جہل ہم وتی ہبر دورائینت۔ آخر ءَ ابو طالب ءَ گوشت کہ من عبدالمطلب ءِ دین ءِ سرا ہاں اور ہمے حالت ءَ آئی وفات بو۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سوگند وارت کہ من تئی واسطہ برابر استغفار کناں جب تک کہ منارا منع کنگ نہ بی۔ تو ای وہدا قرآن کریم ءِ ای آیات نازل بوتاں، ما كان للنبي والذين آمنوا، کہ لائق نئیں نبی ءِ واسطہ اور مسلمانانی واسطہ، أن يستغفروا للمشركين، کہ آ بخشش بلوٹاں پہ یک مشرکے ءِ واسطہ یا مشرکانی واسطہ، ولو كانوا أولي قربى، اگرچہ آ نزدیکیں رشتہ دارے بہ بی، من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم، اے ہبر ءِ پدر بوگا چہ رند کہ آ دوزہی یے۔ وما كان استغفار إبراهيم لأبيه، اور معافی لوٹگ ابراہیم ءِ وتی پت ءِ واسطہ، إلا عن موعدة وعدها إياه، آ یک وعدہ ءِ سبب ءَ کہ آئی ءَ وعدہ کتگ ات۔ فلما تبين له أنه عدو لله تبرأ منه، وہدے کہ ہبر پدر بوت ابراہیم ءِ سرا کہ اللہ ءِ دشمن ایں، تو آ بیزار بو چرائی ءَ چہ۔ إن إبراهيم لأواه حليم، بے شک ابراہیم نرم دل یا اور متحمل یا۔ تو وہدے کہ واجہ ءَ را منع کنگ بو کہ اگرچہ تئی نزدیکیں رشتہ دارے ابو طالب، تئی ناکو ایں، لیکن چونکہ آ کفر ءِ حالت ءَ مرتا، آئی واسطہ استغفار کنگ روا نئیں۔ تو اے ہبر ءِ سربرا مسلماناں اے شک بو کہ ابراہیم علیہ السلام ءَ بھی وتی پت ءِ واسطہ دعا لوٹتا، آئی پت بھی کافر بوتا۔ تو قرآن ءِ اے آیت نازل بو کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی پت ءِ واسطہ دعا لوٹتا، آئی ءَ را اے وہدا معلوم نہ بوتا کہ اے کفر ءِ سرا میری۔ اور آئی ءَ را وتی پت ءِ دوزہی بوگ یقینی نہ بوتا۔ ہمے واسطہ آئی ءَ گوشت کہ سأستغفر لك ربي، من تئی واسطہ مغفرت ءِ دعا لوٹاں۔ وہدے کہ آئی ءِ سربرا اے ہبر پدر بو کہ اللہ ءِ دشمنے اور کفر ءِ سرا مرتا، آئی ءَ چہ بعد آئی ءَ استغفار کنگ یلہ دات۔ تو زندگیں مردم اگر کافرے تو آئی واسطہ مغفرت ءِ دعا لوٹگ جائز ایں کہ اللہ آئی ءَ را مغفرت نصیب بکن، آئی ءَ را ایمان نصیب بکن اور ایمان ءِ وجہ چہ اللہ آئی ءَ را جنت ءَ ببا۔ لیکن یک اگر کافرے حالت کفر ءِ تہا مرتا، چاہے آ کجام بھی مذہب ءَ گوں تعلق داری اسلام ءَ چہ علاوہ، آئی واسطہ مغفرت ءِ دعا لوٹگ، اللہ جنت نصیب بکن، یا کہ اللہ تبارک و تعالی آئی ءَ را معاف بکنتیں، اے پیمیں الفاظ ادا کنگ درست نہیں۔ واجہ زندگیں کافرانی واسطہ نیک دعائی کتا، اللہم اغفر لقومی انہم لا یعلمون، اے اللہ منی قوم ءَ را معاف بکن، اشنا معلوم نہیں۔ اے زندگینانی واسطہ واجہ دعا کتا تاکہ آنا ایمان توفیق بہ بی اور مستحق مغفرت بہ باں۔ باقی مرتگیں مردمے واسطہ، کافر بہ بی، آئی واسطہ دعائے مغفرت کنگ یا جنت دعا لوٹگ ہرگز روا نہیں۔ پدا اے ہبر سربرا باز مردم اعتراض کن کہ اصل چیز نیت ہیں، نیت وتی صاف کن، بس ہر کسی واسطہ دعا لوٹت کنے۔ تو منی عزیز، نیت ہر جاگہ نہ چلی۔ واقعتاً اے ہبر درست ہیں کہ نیت صحیح کنگ ضروری ہیں، لیکن ظاہری اعمال بھی ہستیں۔ یک مردم ظاہرہ کلم کلا کافر ہے، تو آئی واسطہ مغفرت دعا چہ قرآن جب منع کتا، نو کجام بنیاد چہ آئی واسطہ دعا کنگ روائیں؟ اگر ہر چیز پہ نیت آئیں، گڑا ایشی مطلب ہمیش کہ عمل ضرورت ہی نہیں۔ صحابہ کراماں، پیغمبراں وتی جان قربان کتا، دین واسطہ محنت کتا، شپانی پاسا پاد کیاں تہجد ونتا، پنچ وقت نماز پابند بوتگاں، زکات ادائیگی پابند بوتگاں، عمرہ کتگے، حج کتگے، جہاد کتگے، تمام زندگی دین واسطہ قربانی داتگے۔ گڑا اگر ہر چیز پہ نیت آئیں، بوشت میں نیت صحیح ہے، قربانی دے گا ضرورت چیا؟ پیغمبر جنیناں پردہ کتا، پیغمبر جنکاں پردہ کتا، پیغمبر صحابیاتاں پردہ کتا۔ اگر ہرچی پہ نیت ہیں، گڑا آیاں پردہ چیا کتا؟ گوشتے میں نیت صاف ہیں۔ منی خیالا مرچیگیں دور مسلمان اچھے، و مرچیگیں دور مردین بہ بنچہ جنین، آیانی ایمان اچھے، صحابیانی ایمان الما قوی تر بوتا، مضبوط تر بوتا، ایشی چہ باوجود بھی آیاں عمل کتا۔ اے ہبرے لہذا ہچ حقیقت نیستیں کہ ہر چیز پہ نیت آئیں اور عمل ہچ مکن۔ نیت بھی صحیح کا اور عمل بھی ضروری ہیں۔ تو لہذا یک مسلمان اگر یک مسلمانی واسطہ مغفرت دعا لوٹی تو کجام بھی گیا گزرا مسلمان بھی بھی پدا ہم مغفرت دعا لوٹگ درست ہیں۔ لیکن یک کافر کہ حالت کفر تا مرتا، آئی واسطہ دعا لوٹگ درست نہیں۔ ہاں، باقی ہمدردی، انسانیت، آ درستیں چیز وتی جاگہ ہستاں۔ کافر گوما ہمدردی کنگ، آئی گوما انسانیت تعلق، اخلاق رویہ، معاملات، اور بعض چیز ہستاں کہ آئی گوما روا ہاں۔ لیکن آ چیزا کہ شریعت منع کتا، باید ہمیش کہ مسلمان آ کارا مکنتے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل توفیق بدن۔